33 وسيت اون مارك وعندها 50,000 سيبورتور وماتوا على جالها ناس. خويا انا بور موا هذه نورمالمون نديرها اكثر. واحد ما يقدر يقول لك الترافيكيت تو لا سيريستيمي ولا نقصت لها من لا فالور تاعها. نو. دونك يعود الكوميسار او زابور يكون عنده النظره تاع يطور النادي وراح يعاونك يديرها لك اون دو جور. يكتب غير ليستوريك دو كلوب قال موا جي جوجي كو سو كلوب لو لوغو هذا قيمته 40 مليار او 50 او 35. واحد ما يقدر يقول له علاش، ويقدر يقول لك 500 مليون وواحد ما يقدر يقول له علاش، باسكو ما عندوش قيمه، نا با اون فالور وما يتباعش، باسكو اللوغو يسفون با، ما يتباعش، يتقيم برك لا فالور تاعو، لي جامي يتباع. اللوغو سي امبورطون، سي امبورطون. Techniquement, ça va prendre. Non, ça prend pas du temps, non. Parce que قبل il y avait du sabotage, je m'excuse du terme. كنا نديروها en 10 jours ولا 15 jours، les gens ne voulaient pas que le capital augmente. حنا ماناش خايفين. حنا يطلع الكابيتال ويجي واحد غني يشريها نقول له تفضل. هاك الجماعه اللي لاصقين هذا اللي يخافوا. قالوا يدخلوا جماعه ديزاكسيونير ويشريوا، حنا ماذا بينا. كلوب يولي يجي 40 مليار، يجي واحد يقول انا نحط 22 مليار 51%، جماعه من فضلكم سامحوني، حنا اللي نفرشوا له الطابيروش. فيها والو، كنت تكرش تالي شاد المنصب، ماكش حاب تبطل وخايف تروح لك ولا ما على باليش. الفوريه هذيك تاع الكرسي، دونك سي نورمال يخافوا. Et justement, puisque vous avez procédé à un changement au niveau du staff, vous venez de faire appel au service de Petraj Paris, est-ce que vous allez faire la même chose avec l'actuel commissaire au compte? شوف الكوميسار quand il a été désigné l'initiative il s'appelle Hakim Bishna, cabinet de M. Bishna Hakim. Et moi je suis PC à mon avis, je suis justiciable, je ne pourrais pas travailler avec des commissaires au compte avec qui je n'ai pas vu de l'aide pendant 6 mois. Donc c'est de mon droit le plus absolu de choisir le commissaire de la société. Et le cabinet d'avocats, il est impératif surtout dans ce club. Peut-être ailleurs, là tu me dis je l'avocat, à l'USMBA, il faut un cabinet d'avocats parce qu'il y a trop de dossiers. وانا بدينا برك مازال، انا على بالنا دوك يبداو يطيحون علينا الاول اخي يدوروا وتجي ورقه مازال يجونا العجب. Justement, parmi les décisions qui ont été prises à l'occasion du conseil d'administration, du premier conseil d'administration sur le salaire, qu'est-ce qui a été pris comme décision Par rapport à quoi? Par rapport à la situation du club. Tu parlais du côté financier, de la gestion. Je ne sais pas ce que vous avez décidé. Non, là, déjà, il va y avoir. Non, il va y avoir un audit. L'audit, il va se faire. Et ça, l'audit, حنا والاستاذ قدامنا هنا، حنا الناس كيسمع كلمة اوديت تسمى بروكيورور جوج دو سيكسيون يصرح عليها. اوديت طاهر روح هكا ما رايحين نشوفوا عطينا هاتنا كورات واش كاين بينا. نورمال يشوفوها دي زيكسبير اللي مختصين في الامر، يشوف كل الحسابات، يشوف كل ليفر كونطابل، يدير لي رابورتمون بانكار، يخرج الحيوان سيدو. كاين حوايج مش ملاح فلاغرون وبزاف، هذه سي با دو ما فوت انا. سي طون كوميسار كون دو بروندر لي ديسيزيون كيل فو سي با الكلوب. لا بس اكزاكتومون. أنا تعلمنا شوية. Si je ne me trompe pas, je crois que le commissaire au compte relève la compétence du président du tribunal. C'est à lui de désigner. De la société. Non. C'est à lui de désigner. Si je ne me trompe pas. Vous parlez du commissaire au compte de la société. Non, désigné par le procureur pour évaluer. Non, c'est pas le procureur. Si l'on voit du président du tribunal. Le président du tribunal désigne. C'est à lui de désigner en tant qu'expert. L'expert aux apports. Voilà. C'est à lui de le désigner. Il est désigné par le président du tribunal. Oui. Mais la société en tant que. Elle peut avoir son commissaire au compte. Oui, c'est le droit. Est obligé d'avoir son propre commissaire au compte. Pour dire que le logo c'est un fonds de commerce. Il est estimé par le. C'est un élément. C'est un élément, mais c'est un fonds de commerce en quelque sorte. C'est comme le fonds de commerce. Le fonds de commerce comprend plusieurs éléments. Oui, oui. Des éléments matériels, corporels et incorporels. Oui. Parmi ces éléments incorporels, il figure le logo. Voilà. Justement, le logo, c'est au commissaire à évaluer, aux apports à évaluer. Désigné donc par c'est à lui de désigner président. n'importe quelle somme. Absolument. Bon, mes questions concernant vos objectifs. Vous avez des joueurs à contrat 2014 et d'autres à 2015. Bon, est-ce que vous êtes dans la possibilité de régler les 2015 sans passer par l'arbitrage? Il y a le bleu, il y a le rouge, il y a le vert. Le vert, c'est un joueur qu'on va garder. C'est un joueur qu'on va garder. Le joueur, il va être عندنا، donc كان عندنا الحلول معاه.
الجوله تاعنا مازال يزيد يلعب عندنا عام دونك يبقى يسالنا نورمال ولا نلعب خالص نورمال كاين لو بلو. Non, et surtout pour le plafonnement, parce que là vous allez vous référer aux instances nationales. حنا لا لوجيك حنا ما عندناش بوكو دو داتا باسكو لو ستاج با جوار لي جوار يزافي دي كونترا اون بريف اي ا سو جور لي شارج سوسيال جامي تنحاو دونك كونط اون في لو كالكول سير لي 12 موا دو ترافاي العشرة انا نسالهم 24% مش 4,5 وحنا اون با با ليبيري بوكو جوار اون ليبيري واحد 13 ولا 14 سي تو. استمرار بالتقليد الوعي الاجور تاعنا في 60 حتى 120 بصح السؤال باجي يقول في الليل التسقيط تاع الاجور يعني عنده خطوات يعني انترناسيونال 120 واللي ما يلعبش في الانترناسيونال عنده 80 يعني هنا نقدروا نعرفوا باللي اللاعبين اللي غادي يلعبونا مانيش نهضر على فرق الجزائر نهضر على الجزائريين باغ اكزومبل سمعنا بلي بالحوسين راه جاي هناك يعني ما عندهاش الشروط باش يدخل فيها ما يقدرش يفوت ما يقدرش يفوت حتى 60 حتى كي يدير لو ماكسيموم دو سان سالير سي 800 دينار وهو نقدر نقنعو نسنيلو ب 30 مليون نسنيلو بصح حنا البروبليم هنا اللي غادي تدخل هنا عقلانيه او تدخل احترافيه تاع الرؤساء اللي غادي ياخذوا تحت الطابله ديال مسيو هذا هو المشكل اللي راه غادي تدخل تحت الطابله. مثلا باغ اكزومبل يجي كان بريزيدون يعطي بالحوسين يعطيه 80 ولا 90 وانت تجي دير القوانين منا قال غادي دير 30 اسكو هو تاع 80 هنا غادي تدخل الاحترافيه تاع الرؤساء. اي مي حنا رحنا تبعنا واحد اللي يقبل كيقولوا له 80 ماني يقولوا له عطينا نعطيوك 90 يقولوا ماني بقيت نعمل 80 وعطاوه بالحسين عطاوه لو دوبل سكو جو في دوني عطاوه لو دوبل يعني نقول لك لو دوبل واش عطيتو انا عطاوه لو دوبل اي لا ريفيزي ومام بويو عصاه بابا قال له خذ راي سني وعطاوك وطلعوك لا كاين دي جوار مازالو كاين شويه هذو ماهمش السماوات هذو هما اللي يديروا الحوايج السماوات يقدر يدور لك منا ويسني فيه. اسمح لي باش نهضر على الفيسبوك على الماتش الماتش و سا ديالو une question s'impose نتاع لا غلوري لا بريسيون تاع السبورتر تاع لا بريسيون دونك حنا شفنا دي فينومين سنا ستيل نعرفوا بلي ناسيونال سي لا ريبوبليك ديال لو فوتبول دونك qu'est-ce que vous envisagez en matière de restructuration تاع الكوميتي سبورتر تاع الدراسيه؟ شوف ليديوكاسيون دي سيبورتر انا نقول لك تربيه المناصر هي النتائج فين النتائج ثم الفريق يطلع مستواه يتلاحق المناصر هذا باش يولي يحلم انا راح نشارك في مباريات اقليميه ولا قاريه راح يعود يسافر ما يروحش للصوله الاولى يعود يخرج برا مع الكلاب تاعو يديفلوب سا مونتاليتي. انا جو نو سوي با مينيستر تاع السوسيولوج ولا باش يقول لك انا راح نربي ستاد ما نقدرش نقدر نحس روحي معايا دونك سا سي ان بروبليم لا ريو كومون دو فوتبول لما يشوفوا ثاني اللي سيالي على جي اس كا سي با لي سيبورتور دو لا جي اس كا كي كوماند ما حدش اللي بحال جو ديفي كيكونك كونت il fait un recrutement ولا يفي حاجه non c'est pas quand il y a un vide هي امور كامله يا استاذ لما الانسان ما يحترمش نفسه مشات وخلاص اذا كان على رب البيت بالدف فما على اهل البيت الا بالرقص. الناس تشوف لك الصوره تاع الاداره تاع ليكيب لونطرينمون ليكيب كومون لا احنا اصلا الحمد لله يا ربي طلعنا مي ريالمون بارلون سي لو مود دو جيستيون اللي فتح علينا طلعوا سي با ان كلوب كي مونت جو ميكسكيز ما عندوش الصفات تاع بطل وخرجنا بطل وخرجنا منها سي ان كونكور دو سيكونسونس لان الاداره تاعك ما تخوفش كي تقول لك تخوف تاع ماشي يخاف منك تاع دوله ولا قباحه ولا يحترمك الخوف تاع الاحترام الريسبي تقادر ويقادرك المناصر يتعامل معك والمناصر الجزائري معروف تخسر ليكيب تاعو لازم يسبك عادي اللي ما يقبل السباب ما يدخلش فوتبول احنا والفنا لا ديجا كيما انا ما عندهم وقت ما يسبونيش انا متوحش والله صعب الله يحفظك برك بلا قلنا بلي نورمالمون لونترينور نورمالمون هاد لا سيمين يجي هي معلوم بلي انه